1964 ام پراگ بوین ستودنتت کرد خوندوانت کرد لپراگ ما خو کمت کرد که ام بچینه کنگرا KSSE که هر سال چید بیتن و ساله لبرانشوایگ بو نزیکی هانوور که بجدار ببین و ما خو آماده کرد بو که دو ترومپیلا بشین، ترومپیلا من و بسواگن و ترومپیلا برادری که من اکرم هر یکی چندک الگل خوصیار کرن که ببین هم گشتینا مرزا چیکی آلمانی حدودی الویره کنترول راوستاندین لسر تشتکی که هنگی ویزا ما پیوست نبود بو آلمانیا راوستاندین گوتی جماران نمرات ترومپیله یا تمام نیا دبی بیتا گورینو بارد ویجی لازمه بدن افروچه نابیت لیره لازمه بچنه ناباجری نمرا چه بکن و بینه و پاشی ترومپیلت خوب بن و سیار بن بچنه اوش صبح ابد رنگ و افرو وقتی دوامی نماید ما چیکر گوتی هر نه پارکینگه که الویر راوستن هنگ ترومپیلا لازمه لیره پیلن و بچن کیفا خو اگر نه لازمه خوب بگیرن ترومپیلا دا و پاشی صبح هوا خوب بکن جماره و نمرانیه ترومپیلی چه بکن بشتی ویدشه بچن ام چوینه پارکینگ راوستان گوته عبالت خوی دیکا و که اکرامی که ترومپیلا دیا هی نبی سیل گلوی بون سیل گلمن بون ام چه بکن ام وبکن ام ناگین رجایکی یا کنگره افش چواده بیتن ام چه بکن چه نکن ما خو گرد شبه من گوته اوید دیکه اوید کل او نبیتن کل نفرت منه او شن بچن بخو سیار بسکا واش او پارنینه که بدن قطارا و تشتاوی وقتی و حتی سیار بن بچن و شارزانینه گوته این کنگی بچن امیل گلم گوام نشن که بچین باشد گلمه اصراب ما با درنگی شبه هر داخفتیم و خوش احبت کرن دشته تاوت کرن پارکینگی سپیده برای خدای اف کلان او جاده پر بو جاده که خلق تینو چن گلک توریست هبون که چنه پراگ لایه آلمانی زیده خلق ترومپیل راستابون که ویجا پولیس حدودی هر هاش من امور من گوته حوالت خو من گوته از خود لیدم چم هنگ اگر دلگل من هن کرم کن گل من نه هن کیفان بویا بس از دشم بیتشتی بکم و دچم چه بو چه نبو اصلا سمه پیوسته بگم کنگره یا KSSE براونش پایک اوش ریکه کادویره یعنی 500-600 کیلومتره ترومپیلی لید دین بچین در جا اندکا گوتی ناو دخو گری ناو من گوت از دچم یه دیکش شوفری دیش اکرم که ترومپیلا دیویش گوتی پا ازش دهم ملیدا مداره که هم چون در کفتین مدید و اما اول که چون ترومپیل پولیسا و سیرنا و تو و حتی هلیکوپتر ما دیدن سر جاده چون یعنی که بلکه بچنه خلقه و قچاقی دچن یعنی الخول پولیسی بده زیو در کفتین حتی ما بینا خوش نده حتی ام مجبور نبویم که بچینه بانزین خانه بانزین بکینه دیده وقتی بانزین مکرش و هشتا امچون گشتینه نزیک هانوور و پاشی براونشوایگ
الويري ما جي كونغري ديت ام چوينه بردرگه جي كونغري ما دي طلبت ما همو اشتودنت الويري راوستاينه ليبيا و جيتوان و با جي نوستني و كونغري يقبو ام راوستاين ما دي دنيايك بوليسي دورا ما قرتو ترومبيلت و خوبه هاتن ازو يديك أكرم قرتين هاوتين الناف ترومبيلي ناف برين ام برين بو جه بوليس خانه الوير برينت ودكي دا او كرين واكو مخو قرت نيف ساعتي سي چاركا پشتی و مدید یک هاتی مزن جنرال بود یعنی نجمه بود همو هات مقابلی مرونش تخاره پیشیامه گوتی و هنگو چه کریه انکینه چت کن چوان دخل پولیسی و دزنو ویره که همه دنه بر خوب خچاقی هن بو ایره من ورام دا انگلیزی ألمانية اشتا نبو تمامي من قلت أم كردين أم اتهاتين لازم أم جينا كونغرا أخويا كي اس اي يعني كمالا خندكارت كرد لأوروبا وهرسال شيء بيت أفصال برامج رايكا قلتين كردن راستي من قلت بله ام کردین اول کنگرا میا بیر گویی از سالم تشتکی چید بیت بس ام کنگرا کردایا گویی و راستی تو کردی گویی ام کردین و طلبین امتحاتی نمی کنگرا گویی عرب و سربیا گویی من گلگل سر کردا خوندیل کار المای بگره و همی کتیب و تشت و از گلگ حج کردات کم و بارزانی از گلگ حجت کم قلتي حسنوكا كويجا بتشيروكا من خون نديد كو از كرداد بينم هول بيش خو بشكلي يعني بوشي وك ايدي باشا قلتي بعد راسته قازي عبد خو كرن هميا كوم كرن قلتي ودن ساكن يا بوليس هميكم أبا كردن أبا حوالت من محجوات كي أبا تشتكي خراب ناكن أبا بيجا بس لازم انگو جمارات ترومپیل گوری با پاشات و میگوید آخرم ندگشتی نکنگره اینجا گاز کره همیا گوتی چای ببینن قهوه ببینن و گاز کره یکی دیکش گوتی ورد بیف جه خو جه کنگره و گلک خدریواده گرن و قلت الصبح از دهم صلابه كامل كونغري كم صلابه که حوالت خو یت کرد که هو سرچاوا خدا بزی مکر برین یدی کل ما هاتم گوان دینا جه کنگره برای خدا ترومپیلا من گوتی جماره صبح آماده ببه از دهم جماراتش دنی کم سرو کمه پولیسی گوتی همون سر حسابا ما همون تشتیدوان چیب که و گوتی اگر نقصانیش ترومپیلش ده هبی تایر اکتشتک ویش گوتی من خود ترومپیل که هویا های 4 تایرت نی یک فوکسواگنه او فوکسواگنه همون بو صبح ورد ویش دمته و گل خیلی مگر حتی صبح را امید کنگره دست پیکر بجایت ما استودنتت کرد همه عجب مای ما سرسور مای من اول چه بود چه نبود ما بو گوتی چه بود چه نبود روزات به کنگره دست پیکر یا که SSE احمد لیبید کمال فؤاد هنجی سروک کوماله بود و همو حوالت ملویره بون امرونش تی مدید کمال فؤاد لسر میکروفونه ید بیجیتن کاک طارق میوانت هیا یعنی دا میوانه که هی دربه از چوم سحکمه او جنرال پولیسیا هاجه هاتی من کاک رحمت لیبید کمال فؤاد سروی کماله من گوتی
اول رابطه که وزین کوریسیه حال مسئله مل گربیا و حس کتن بیتن سلاوکیل کنگریب کتن گلک حشکر داد کرد دیت کمال فؤاد سروکی کومالی دکتر کمال فؤاد رابو هات الگلمن پیشوازیلوی جنرال پولیسی گلک کیفا خوبینا اینا کرسیک دانال بووی و نیوان ما بو دی گلک کیف خوش بینو حال خوش بینم همین